waxa markii hore mahadcelinaya masjid raxma oo nambarti geliyay ee muassasatu al-hikma wal-da'wa lil-da'wa al-irshad oo idin qabqabada leh ee dhamaan culimada ka soo qayb gashay een xaqiiqatan een mas'alada markay diin tahay culimo u baahan tahay een dhalinyaradan shabaab kala dhahaya een waxyaabaha dadka ku laayaan ama ay ku dhacaan ay ku xoogan magac diin weey ولذلك هذه العلماء ذا يبيانين حق يبيانين ودين بابيان وكتم علم جاي جليان تاس أيانا كنتي إن ما أنت هل كان بيان كان يعني كشجنو لأن يرد أسوحي هيان إن إيهين وحدين إيهين محي لي عد وفصح ذي إن حولها مالك الزكاة قاذان أما أي أي دد إدلان مجال معرة كسميان دين تنا دين فوضى ما dintina waxay diidantaa masajid ka dii jamaa ku jirta jamaa kale halka laga abuur dowlad ayaa jirta dowladaas nacam qaladaad ay leedahay laakiin waa in la saxa laakiin inaad tiraahdo dowlad kale iyo amar aan sameynayo si aad dadka xoolahooda u baneysataa waa dinbi walaalika in binaadnimo ma aha inay maanta qaraxyada geysanay balse ay qiranayaan waxaan leenahay halkan waxaan ka cadeynaynaa waxay ku dhaqmayaan shabaabka inay wax diin ahayn balse waxa diinta ku dhow ninkii maalkiisa difaacayna qolada ismaacawisada dhahay ayaa jannada kaga dhaweeyga maxay el gurigooda uu aamina oo xoolahooda aamina ayaa laga qarxiyay buundooyinkooda la jibiyay cunadaya loo diiday xoolahooda laga qunsadaa cunug yar oo diin sheeganaya ayaa qaadanaya waxaan qabaa maanta shabaab ilaahay subxaana watacaala dulmigii ku jireen xerigu u dheereen in allah la yimhuno daalimka laakiin maanta إلهي سبحانه وتعالى قعنته ذاك بحي دليل محاوعد إلهي نوقفك عبسيدي ذاتك كجرتي إلهي سبحانه وتعالى وكقاضي سازدرادت وحال الدنيا علماء مركانو كالقاسة كو ودنك جوغة جمعياشي إيو إنا ذات كان وحي لو بياني ذات كان دان لبياني علماء ودن بابيان عد كستو كو كالمي سنة إذا لم يتهي وتعاون على ولا تعاون على الإثم وي وحال لي هاي ورقنا عستدان لحد ليا وإسبري إلهي مركستا إذنك أيا درفكا وحي لي إنا نولاتيد kaana ina shabaab heshiis ku tihiin ba ina ayagana dadka inay hayaan inay cabsiyaan idinkana lacag yeelataan war maanta yurub ayaa caruurtii ay gaala qaadanaysa oo walaaladii meel ay qorax u laabteen la yihiin maanta cid ay dhaafeen ma aragtay shabaab cid qabiil ay wax ka dilin ma aragteen marka ninka ku safra arinta oo raali ka naqdo oo dowladnimada diida calaqal inay war qanacsato waxaan leeyahay wixii dowlad haysa gacanta ku haysaan maan duruufa wadanka jirta waa kasoo bixisnaa ka dowladdu ku wareejiya oo telefoonka dowladdu ku wareejiya oo biyaha ku wareejiya waladankan UK aan joognaanaga dowladdu waxay leedahay mal haddana dowladda maamusha shirkada ayaa maamula marka inaad dadka ku galada sheegaysan oo yamanuuna cala naas aad tiraahaan anaga wax ni hayno iyo shaqal casatada service bixiso serviceskiina shacabka askale shacabka ayaad wax ayaad ku baraarteen ay wax ku yeelateen shacabkana dowladdu lagu sheegayna waa shacab مرحلة مرينا وبدلاً كجرنا وحبا وانقاري دونا إن شعبك عدكو ذي ضحكو دورتان لكن وحان لأن هاي يا مانتو إشي وحي قدنته قناع ستيب قدنته حولي شعبك ودولد ومامول لهذا إيقا مامولة مانتا إيقا لأنتو ذي المسعون كان قول ذا مركو حان إلهي كعب صدا والله رزق أتعب يسان قيامها واني الويدينية نبقى عليه سلاة سنوحو لا تزال قدم عبت حتى يسل عن أربعين أفر سؤال حكم إذن مالك قال الويدين من أين لك من مالك دارك دي سنيسد وهو إسنان مسكين لك قوان وقرح لغو سمي مال أكتعب يسد أهدو النيسد بقول كنا بحي قنت كنا بحي هذا الله والله أنا حق وكو بيانيني حد إلهي أتوبوا إلى الله ما أنتم حلنا شباب كما أنا عد كستو ساعدي سبحانه إلهي أتوبكين من عانى على قتل مسلم النبي عليه الصلاه والسلام نكا شطر كلمه قاده هل كان حلو قصو قري ايس برحمه الله فركا قد كان دينكم مدغالمين بل الشيخ طيب سو شيغي ان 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 وحا اركيسا اهداف كل اللي يهن لا قال لا دغالمين لا قال وحين قالدن ايغا ما دغالمان حتى ترى شباب لا دغالما ما انت حالنا فدي ما سو بحيان ما انت عيدنكين حوق دلكا وا وحس او نغا قبتي انت اصلا ايغا تعبان وحي ماشي كو جوان مشارك قاتان وجو شباب جو تانكود dowladda hada gormey ciis yeelan karta ay iska dhicin karta haday shacabkeeda garab taagneen adduunka waxa la isku gumaysta dadka markii shacabkaaga laga xigsado shabaab shacabki baani u sheegeen inta sano ay qaldayeen 15 sano 20 sano ay qaldayeen laakiin ilaahay xaq uu maanta soo daahiri marka xaqas daahiri waxa weey waa inaan isxaan aan raxma aan loo helin weey halkaad ciqaabka galana dambigiisa uu qaado maxay yeelay xuquuqda ilaahay subxaana taala ogna ayaa waxna qeynana dowladdu waxa leenaa sidoo kale in fasqiga
ومدحس ليسك بنيستو وليد ليس لتجاي وحس لتجاي وحكمته وحيلها نقص نقص وصلي ذا يكون أو كلا شوابك دينتها الله لابتو ودينتها البيانيو وحمانتي يفصل هذا لافو والكوربشن كي لا لوش كي وحس هلا جوجيو قفكم مسلم كوا ولاك يسوح كويا ما أنت دتك يورب جو يور داسن مريكي كوا برا وحي إلهي حكبر يعني ودنا كودينو هاجاجو ما أنت عرورتي الله قبقيا وتعلمت الله قبقيا بالله يعني قناع صدق أذن هالكسا مرن جروس الوضطة حلا إذا أنا أسئل علينا ش حوله إلى سنة أي حول إلى النساء دين تما أقول نفط هذا كم أول سنة تذكر كل نفط هذا بس قاركود حلا يا شراك متعامل مع هذا العجيب بحيان أنا هنا جيت كس كم مرة ليت العج أي ما حد ظلم أو تغيرنا إلهي سبحانه دل كم أقوله نفط عزيز وي دين تين وعزيز ويقفكو حال ربا ينور انتو السوق لهي مسنع قد قال ما ما انت قبائل كاس كعي دادا ويلي وحي ربا ينحك الشيغان ويحينا قبيل اصدقالنا قبيل ما يقصن هو بهستدي اصدقال ايان ما قبيل كهدا هو بلو قيبي ايو القود هاي سجرين لكن الهي يكو الهامي اني عدو واسك قبتان ظالمين تاه اي الهي يكو الهامي لكن دادا شباب سكل اولو جيرو دفاع مانع كلهين ما يقبال الاسخدا وهي هوكو شاغنيسا دادا حولي ومد وهي هلاك سميسا باع باك سو صعودا نبو حوير نكي يرادتك وهي هلاك سأسا هلاك سمي باع ما كسو صعودا كوانا الهي نقدو القاضو ايا الهي قد وانينا نتقرب الى الله سبحانه وتعالى وليالك علماء وانا يصفكه رأي قلان جهات كي كان كلمة الحق انا شاغان لكن هذا ترى ننكسر رعبي على وابوري شباب واولا ما خلاص محايا الله سبحانه وتعالى ان الله ظالم كركو قبط لم يفلته ما كفكنا يو مركا ان نجي نسكي حنا نقرب ان اسقاب انه كان قناعسي هاي انه نوري الله كعبسه نفت هذا كما اولي سندف نرانجت بل محايا سميين قرحي سميين على الله على ان قول ان ارقنا نحرست كو جرت محايا تاي دين ما كان ربيس وحد دينتك عليك كرت محايا تاي نين كفانا يقول هايو قرح حلقة سان اوذي انا انقاذ مركا سو كل علماء اي علماء علماء انت كتا الى ما ك... ولذلك انغي اذق وحنو بيان حدا دوت ربتن وحاجة كانسو ما نسو بخي كرتيد لوقما كاسا كو جرتا مركاسا غودا غشاي مركاسا خليل دينت الاسلام غود ما هي النبي عليه الصلاه والسلام جيت كل مره لا اله الا قول لا اله الا الله لمرا دين كاتا لكن غودتك غشيدا اسقرسا وجهك دوبتيد دينا فافنا اي دين حتى ركتا وجهك فيدو صبح ومتى كو اركتو ما هو عبسنا حق الله قبل الله ما قبضه نفتي سوق عبسنا يا المير وقرح كل هذي ما أسكع أسقرحيو وما ده يير عروت يير الله أسكع جحر هرتين وما أنا أسكو هرتين أرقني وحلق هذا كرماها إخواني نتك الرعب يجي إلهي سبحانه وتعالى دل اللي مو كينا وقفكوا على ربا إحدى الحسنيين إما شهادة وإما النصر أتغنى أنا حتى لما أنا شهيد شهيد ما كنت أنا أقول هذا أسكع عيسكوا وقتي أصحابتي وقت وارسكك عيي ما حد عي حرضي فساد إلهي حلو إن الله لا يحب المفسدين فساد كينن ما أنت قال عن حكومة ما حيون حكومة شبابك إلى لنا نولي أسألك ولي شو الله ما تقالن قلك على سياسيين كرسي وتقال مثلا كرسي يا رما شباب كنا هم مجيدان وإلهي كعب صدق فسق يا أسك داينو رجع عن علماء ويب يعني سي إلهي سبحانه وتعالى حكبري كون سي ونقول تكن إلهي سبحانه وتعالى قال هذا إلهنا كل ود الله نقول صار